حصے کریندا، ہک اپݨے واسطے، ٻیا باغ واسطے، ٻیا غریبیں واسطے۔ ٻڈھڑا فوت تھی ڳیا، پتر آ ڳئے نوجوان۔ ہݨ او جے اوں ویلے موبائلیں دا دور تاں کائنا، غریب جیڑھے ہوندے انہاں کوں پتہ فلانے چندر دی اتی کوں باغ چݨیندے تے ونڄݨا پوندے۔ نہیں سمجھ آئی؟ پریں پریں کہندے ہیں۔ او جیڑھے اتی چندر دی آئی ہے تے باغ چݨیجݨ دی تاریخ آئی ہے، صلاح ٻیٹھے کرن، سویرے تاں میلہ لڳسی تے تریجھا حصہ او گھن ویسن۔ اوں کولوں بہتر ہے راتی رات اساں باغ چݨ کے گھر ولا رکھدے ہیں، اوسن تے باغ ہی کائنا ہوسی۔ چنڳی نیت ہے، بری نیت؟ ٻولو یار۔ تے ارادہ بھی پکا، بھی ایویں کرنے۔ صلاح کر کے سم تھین، فجر توں پہلے پہلے ٹر پین۔ اللہ قرآن اچ آہدے، ڳئن ٹردیں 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 اپݨے باغ دے ٻنے تے ڳئے کھڑے ہن۔ تے ݙیکھ کنیں سڄے کھٻے ݙیہدے کھڑے ہن۔ جیڑھا کل باغ دی رونق ݙیکھ کے آئے ہن، تے ہݨ باغ نہیں پیا نظردا، باغ بھی چوڑیا کھڑے، لڑے ترٹے کھڑن، تے بھا لڳ ڳئی ہے، کالے سیاہ تھئے پین۔ سارے ہک ݙوجھے کوں آہدن، لڳدا ایویں جیویں اساں رستہ بھل ڳئے ہوں، ساݙا باغ ٻئے پاسے ہے۔ اللہ پاک قرآن اچ آہدے، جیڑھا انہیں دا وچواں بھرا ہا، او آکھݨ لڳے، قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون۔ رات جیڑھے ویلے صلاح ٻیٹھے کریندے ہاوے، نیت ٻیٹھے کریندے ہاوے، میکوں پتہ تہاݙی نیت خراب ہے، ساݙے نال کجھ ایہو جیہاں تھیسی، تساں غلط سوچے وے۔ اللہ آہدے، اساں تہاکوں تفصیل ݙسیندے ہیں یا اللہ ݙساوے ہا۔ اللہ آہدے، برائی دا ارادہ کیتے نے، زیادتی دی نیت کیتی ٻیٹھے ہن، نتیجہ اے نکتے، اساں انہیں دی گندی نیت دی وجہ توں اساں آپس وچ جیڑھے انہیں دے باغات دی حفاظت کریندے ہاسے، جیڑھے ویلے انہیں دی نیت ݙیوݨ دی کائنا ہئی، اساں سارے باغات تباہ کر ݙتے سے۔ کیڑھی وجہ توں؟ سزا ملی نہ ملی؟